بابا ڳالهه ٻڌ. جي. اهو ڪلهه جيڪو مون ڪڙائي کاڌي هئي نه ڪڙائي ڇيلي وارو گوشت جيڪو. ها ها. يقين ڪري گوشت کائڻ کان پٺيان پوء جيڪي ماڻهو کي اڃ ٿي لڳي نه. ها. ماڻهو جا معنيٰ ڪاڪڙا سڪيو رهن. هاڻ تون هڪڙو ڪم ڪر ججو معتبر ٿي نه بيهه. ها ها. هڪڙو پاڻي گلاس ڀري اچ وڃ. اڌ گلاس ڀري اچان فل. بابا فل ڀريا اڃ لڳي آ يار چريو ته ڪونه ٿئين. ها ڀري. ليڪن ايڪ سيڪنڊ. ڇورا ڪي ڪم جا ڪونهي هيڏو وڏو ڪم پاڻي چيم ان کي ڪلاڪ ٿيو اڃا تائين ڪونه آيو آ. اهو ڪا فضيلت ڪا طريقو آ يار. هل هي ڪم مان چيو نه ڦسيو وڃي ماڻهو ننگ. خدا جي ڪا مار پئي ڇا جن ئي ڪيري ڏڪائي ڇڏيو ني. ڇا لاء پيا رڙيون ڪرين؟ اڙي رڙيون ان ڪري ڪريان پيو ڇورو مون سان ڪونهي. ها. پاڻي جو گلاس نڙي سڪي رهي گوشت کاڌو مون چيو پاڻي گلاس ڀريا ڪلاڪ ٿيو اڃا ڪونه ڀريو تون ته ثواب جو ڪم ڪري جو وڃي. مون سان هو ته هوٽل تي فلم پيو ڏسي. فلم پيو ڏسي؟ ها. خدا جي ڪا مار پوء هن کي. پاڻي آئون تو لاء ڀري ٿو اچان. پاڻي تون منهنجو گلاس ڀري اچ تڪڙو يار. اهو ٿڌو پاڻي ڪوسو پاڻي؟ اڙي بابا ٿڌو هجي ته بهتر ٿڌو ئي ڀري اچ نه هر ڪو ڪوسو ڇا لاء ٿو ڀري اچي ٿڌو ڀري اچ. ججهو ٿڌو ٿورو ٿڌو؟ اڙي بابا ٿڌو ججهو ٿورو جيڪو هجي ڀري اچ جان ڇڏائيندو وڃي يار. ها ڀري ٿو ڀيجان. وري اهو اسٽيل جي گلاس ۾ ڪاچ جي پلاسٽڪ جي؟ اي بابا تون گلاس ڪهڙو به جو آئون تو گلاس وڪڻڻ ڪو تو ڪو مهمان ڪونه آيو آ پيئڻو پاڻي جان ڇڏائڻي يار سمجهندو ان ڳالهه کي ڪهڙي گلاس ۾ ڀري جي جان ڇڏائي ٺڪري گلاس ۾ ڀري جا ٺڪري جي ٺڪ ڪري نه ڪري ۾ ڀري ڪري ۾ جيڪو هجي نه ڀري جي پيئڻو پاڻي يار چريو ته ڪونه تون هيڏو ڪم جو ڪلاڪ مٿو هيو اٿئي تڪڙو ڀريا اڃ لڳي آ مونکي. تڪڙو ڀري جا. نه نه اتي ويهه جو ته ٻه ٽي منٽ بوتل بوتل پي جي سنگت سان ڪچهري ڪري پوء ڀري اچي نه لت تائين زندگي. بابا اڃ لڳي آ پاڻي تڪڙو ڀريا يار ڇا ٿيو آ توکي. آئون ويو هوس شهر ته ڪم سان آئون وڃان ٿو شهر مان ڪم لاهي پوء واپس اچم تو لاء پاڻي ڀري ٿو اچان صحيح آهي. پوء ان کان تون هيڏانهن آهي ٺڪ ڪري پهرين جواب ڏئي ڇڏ نه پاڻي ڪونه ٿو پياريان پوء شهر مان پني پني توکي ڪيڏي مهل نڙي ڀلي سڪي رهي. اوهان کان ڪونه ٿيندو يار مونکي وڃي پيئڻو پوندو خدائي ڪي ڪم جا ڪونهي پر خالي مطلبي يار آهيو.